11 تیرین ہدنگی ما کشتا۔ بس سیوائی کمانوں داتا و چکت گو اول سلواتا، بزن وارتا ایسپا پہناتا۔ من و نزان کہ ایسپے، من گو بیبگرے۔ واجہ وارتا ایسپا پہناتا، سچکانیں تگردی ستا گو جہلا پہ زمینا رپتا۔ من اشتاپی پدا برگشتاں۔ تاں بیبگرا کشا منا گوانکے جا وڑے، بیبگر واہیں زندگی۔ گوشتی وڑا آ و ایسپیں بالاچ تا کشتا، من ہستا۔ ایسپ بے گناہیں ہوتی سانگا گوں منا ہور کپتا۔ یک دیما مرا گوشتی، او بالاچ مردان جنے چو آماچ۔ نی اشتاپی تچانے پٹا من چہ رندا گواز کناں تی اٹا۔